ویلکم بیک جناب۔ تساں تکن لگے ہو کہ رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ پر کنکریٹ پروسیس جڑا ہے وہ کنٹینیو ہوئی گیا ہے، اور تساں کی یہ سارا پروسیس دسنے واسطے میں تساں کی لے کے جائی رہیا واں بائی روڈ اسلام گڑھ سائیڈ، کیونکہ بوٹ جڑیاں نے وہ اس سائیڈ اپر نہیں چلنیاں پیاں، پانی بہت زیادہ ہے۔ اور جڑی کس نے جناب تساں کی نظارے بھی دساں، اور اتھوں اپنے پروجیکٹ نا خوبصورت جا ویو بھی تساں کی کراساں۔ اور پانیاں نا لیول جڑا ہے 1227 پر پہنچنے والا ہے۔ اور پھر جناب اساں گزرساں کاکڑا ٹاؤن چوں، اور کاکڑا ٹاؤن چوں گزری کے آیا تاں پھر جناب بڑی ایک فیمس جگہ پر بھی اساں گزرساں، بالکل جناب جتھا ہاؤسنگ سکیم بنن لگی سی، بالکل جناب سٹی ہاؤسنگ نی جناب نویں اپڈیٹ جڑی ہے وہ بھی تساں نال شیئر کرساں۔ اور پھر جناب اساں پہنچساں اسلام گڑھ، اور اسلام گڑھ سائیڈ پر اساں جائی رہے ہاں ہن پل آلے پاسے، اور اتھوں جائی کے پہلے تساں کی ٹاپ آلی سائیڈ پر جناب ویو تکاساں منگلا ڈیم نا، بہت خوبصورت جا نظارہ۔ اے تساں ویو تکن لگے ہو رستے نے، اس روڈا پر گزری کے اساں جائی کرساں میرپور آلی سائیڈ پر، جس لے اساں اسلام گڑھوں میرپور اچھے کرساں۔ اے بڑا خوبصورت جا نظارہ، اور بالآخر اساں پہنچی جاساں جناب بالکل پلا نے اپر۔ اور سائیڈاں نا ویو تکو ہاں تساں، جتھوں پل سٹارٹ ہونا وے، پانی جڑا وے بالکل فل ہوئی گیا وے۔ اے تکن لگے ہو کہ سارے جڑے پلر ہن نا رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ نے، او سارے پانی نے اندر ڈبی گئے نے۔ اج بہت دیہاڑیاں بعد میں اسلام گڑھ سائیڈ پر آیا واں، اور تساں کی ٹاپ آلی سائیڈ اپروں کمے نی جڑی صورتحال ہے، او وی تساں نال شیئر کرساں۔ اور جس طرح کہ میں تساں کی بایا ہویا کہ اج نا جڑا لیول ہے، اج صبح 6 بجے سی 1226.50، اور اس ویلے جڑا میں ویڈیو بنانا پیاں تے 1227 پر پانی پہنچی گیا ہویا ہے۔ سارے پلر جڑے نے او پانی نے اندر ڈبی گئے۔ چلنے ہن سٹارٹ کر رہے ہیں اپنا خوبصورت جا سفر، تے تساں کمپلیٹ ولاگ جڑا اے تکنا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 2 ستمبر اور دن ہے منگل نا، اور جائی رہیا جناب رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ پر اج کنکریٹ پروسیس شروع ہوئی رہیا ہے، اور تساں کی جناب او ویو تکاساں، اور سفر ساڑا جڑا ہے او سٹارٹ ہونے والا ہے۔ بالکل جناب بائی روڈ جائی رہیا، کیونکہ بوٹ سروس جڑی ہے نا او کوئی چلن لگی ہوئی، کیونکہ پانی جڑا وا بہت زیادہ ہوئی گیا وا۔ ہن ویسے بھی جڑا نا بوٹا چ بہنے کافی خوف لگنا وا ادھروں۔ تے اج نی تازہ ترین اپڈیٹ جڑی ہے او تساں نال شیئر کرساں۔ تے اگر تساں ہمارے چینل پر نویں ہو تے ہمارا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اے تساں ویو تکنے پے ہو جناب، مین کوٹلی روڈ، ڈھیری چودھریاں نے مقام اپر۔ کئی سال ہی ہو گئے نا ویسے ہن اے روڈ جڑی ہے نا بنن کونی لگی وی۔ اے تکنے پے ہو منگنے آلے نا جڑے، او دوواں سائیڈاں پر بیٹھے ہیں۔ حالانکہ اس نا حفاظتی بن ہے نا جڑا، او اس سائیڈ پر بنائی چھوڑیا سی۔ تے لیکن پھر بھی جڑا وے، سمجھ نہیں آئی رہی کہ کیاں اس کی چھوڑیا وے۔ ادھروں منگلا ڈیم نا پانی تکنے پے نا بالکل اے تک آئی گیا وے۔ یا اتھے منگنے آلے نے ڈیرے نے تے یا پھر ریڑھیاں آلے ڈیرے لائے ہوئے نے۔ سین تکیا نا، بیل ہے نا جڑی، او بالکل کھمبے نے ٹاپ اپر لئی گئی ہے اور ساریاں تاراں جڑیاں نا اس ڈھکی لیاں۔ ہاں جی، فائنلی پہنچیا ہن خالق آباد، اور میں سوچا کہ کیاں نہ تساں کی نا خوبصورت جا ویو تکاں اور نال تکو تساں کہ پانی جڑا وے نا، او کس لیول پر آئی گیا اتھے۔ موسم اج نا بڑا زبردست ہے۔ اے سامنے تساں کی خالق آباد جڑی چیک پوسٹ ہے، او تساں کی نظر آئی رہی ہوسی، اور اس سائیڈ تکو ہاں ویو۔ اتھے اندر جیڑا نا کچھ پہاڑیاں وی ایسن، او ساریاں بالکل ڈبی گئیاں، برابر ہوئی گیا سارے پاسوں۔ اتھوں سامنے تساں تکو ہاں اپنا پروجیکٹ۔ بڑا خوبصورت ویو لگی رہیا ہے، اور زیادہ خوبصورت اس لے ہوسی کہ جس لے اس نے اپروں ٹریفک چلنی ہوسی اور مڈل والا حصہ جیڑا نا جڑیا ہوسی۔ ہن تک اساں کتنا سفر کرنا پئی رہیا ہے، 45 تو 50 منٹ بلکہ گھنٹہ لگی جاسی، تکو ہن اس کونے چوں اس کونے تک جانے واسطے۔ بہوں بڑا دن ہے ویسے اج وی، کیونکہ جیڑا سیکنڈ لاسٹ پلر اور جیڑا لاسٹ پلر ہے نا، اس نے درمیان جیڑا کنکریٹ پئی رہی ہے، اور انشاءاللہ جس لے کنکریٹ ساری مکمل ہوسی سائیڈاں وی، تے پھر جیڑا نا بالکل اس نے کارنر پر لگے جاسن، اور پھر انشاءاللہ جیڑا آخری دوئے پلر ہے نا، انہاں کی جوڑنے نا جیڑا پروسیس ہے انشاءاللہ او وی کنٹینیو ہوئی جاسی۔ اچھا، ہن جناب جاری رکھنے آں اپنا سفر۔ اے تکنے پے سو چھپر بازار۔ اے پجی آیا جناب کاکڑا پیٹرول سٹیشن۔ اے اساں پہنچی آئے ہاں جناب ہن کاکڑا ٹاؤن۔ کاکڑا ٹاؤن آلیو، السلام علیکم۔ ماڑی یوٹیوب فیملی چ کافی ممبر ہیں جڑے کاکڑا ٹاؤن ہیں۔ فائنلی پہنچی آئے ہاں جناب بالا موڑ، اور بالا موڑ سٹاپ ہے، بس سٹاپ، اور اس نے نال ہے جناب کشمیر مارکی۔ جی جناب، پچھانیا کیڑی جگہ ہے؟ بالکل، جس جگہ پر ہاؤسنگ سکیم بننے لگی سی نا، سٹی ہاؤسنگ، تے میں اس جگہ پر کھلتے آواں۔ میں سوچیا کہ جائی جو رہے ہیں، اتھوں گزری گیا، تساں کی اپڈیٹ بھی دئی چھوڑاں، کیونکہ ماڑے کچھ سبسکرائبر فیملی چ بندے نے، انہاں میسج بھی کیتا سی کہ اس نی جڑی لیٹسٹ اپڈیٹ، تے میں تساں کی جناب اج اس ولاگ وچ بھی دسی چھوڑاں کہ تکنے پیو جس طرح ایہہ کم سٹارٹ ہویا سی نا، لاسٹ جڑیاں دو ویڈیو میں بنائیاں سن، تساں تکیاں سن، اوہ سیم صورتحال ہے، بلکہ اس دفعہ ایہہ تبدیلی ہے اس نے کہ جڑیاں اتھا مشینری کھلتی سی نا، اتھا مشیناں بہت زیادہ سن اس جگہ پر، تے او ساری مشینری جڑی ہے او اتھوں چائی کھڑی ہے، اور فی الحال جڑا نا کنٹینر تساں کی سامنے نظر آئی رہے، کنٹینر اجے پے ہوئے نے اتھا، لیکن مشینری جڑی ہے نا او ساری اتھوں واپس لے گئی ہے۔ کافی زیادہ ہیوی مشینری اس جگہ پر موجود سی۔ اور اس سائیڈ پر تکو ساں منگلا ڈیم نا ویو، اے سامنے تساں تکن لگے ہو۔ اچھا، ہن میں جانا تساں کی نا اتھوں کولوں گڈی چوں نا ویو بھی کراساں، جڑے کنٹینر پے ہوئے۔ ہن میں جائی رہیا واں اگے جتھے کنٹینر پے ہن، ساری جناب صورتحال تساں کی اتھوں وی دسنے آں۔ پر اتھے سامنے جڑا نا بہت زیادہ اتھے مشینری کھلتی سی، او ساری مشینری بھی لئی گئی ہے۔ اور اس سائیڈ اپر تساں تکنے پے ہو نا، کٹنگ جڑی ہے نا اس سائیڈ اپر بھی جاری سی، لیکن فی الحال جڑا نا او سٹاپ ہوئی گیا سارا معاملہ۔ اس سامنے جڑا گرین ایریا تساں کی نظر آئی رہیا نا، اس جگہ پر بھی ایہہ سارا جناب پروجیکٹ سی، لیکن فی الحال اس ایریا کی اجے چھیڑیا کونی ہے۔ سامنے تکن لگے سو کنٹینر وغیرہ اتھے کھلتے۔ رستے چ اسلام گڑھ سائیڈ اپر وی نا دو پل چھوٹے اچھنے، جس طرح میرپور سائیڈ اپر چھوٹے دو پل ہن نا، اسے طرح اسلام گڑھ سائیڈ اپر ہن۔ اور اس نے سائیڈ اپر میں تساں کی ویو تکاں نا، تے اے دیکھو پانی اس جگہ پر پہنچی آیا ہے۔ اے تساں کی بیس اچ نظر آئی رہیا۔ اے سامنے تکو۔ پلا نی حالت تکنے پے او کتنی زیادہ خراب ہوئی ہے۔ اے ساریاں جیہڑیاں پڑیاں نا فٹ پاتھ سلیباں نا، ساریاں نا جیہڑا بیلنس ہے نا، او بالکل آؤٹ ہویا ہوا ہے۔ اور ادھر تکو نا، اس پلا نے نیچلی سائیڈ اپروں پانی جیہڑا نا، او دوسری سائیڈ وی گیا ہوا ہے، آبادی آلی سائیڈ اپر۔ اور اتھوں تکو تساں اتنا خوبصورت نظارہ، ماشاءاللہ۔ دوئے پاسے نا ویو وی کرائی چھوڑاں نا کہ ادھر پانی پہنچیا، کیہڑی جگہ پہنچیا ہے۔ اے تکو، اے تکنے پے ہن، اتھوں پانی ہن او اگے تک لا گیا وے، او تکو۔ اے آبادی آلی سائیڈ ہے، اے جیہڑی سائیڈ ہے، اور اے جیہڑی ہے نا، اے ڈیمے آلی سائیڈ ہے۔ اور اس پلا نے نیچے تو پانی اس سائیڈ پر جائی رہیا ہن۔ بہت دیہاڑیاں بعد اج اسلام گڑھ آلی سائیڈ پر میں آیا واں۔ اچھا، پہلے تساں کی پانیاں نا ویو تکانے آں اتھوں ٹاپ اپروں، فیر جلنے آں اندر اور تساں دسنے آں جناب اسلام گڑھ سائیڈ پر کنکریٹ پروسیس۔ جی جناب، فائنلی ہن تساں کی دسنے آں پہلے ویو ٹاپ آلی سائیڈ نا۔ واہ، پانی تے بالکل جناب ادھروں نال آئی گیا وے، اے تکنے پے او۔ واہ جی واہ۔ اے سامنے تکو جناب ادھر سارا ویو۔ اے سامنے جیہڑی تساں کی تھوڑی جی جگہ رہی گئی ہے، جیہڑیاں اے زمیناں، اے رہی گئیاں پانیاں چوں باہر۔ اے وی جیہڑا نا پانی جس لے ڈیم فل ہوسی تے اے سارا ایریا جیہڑا نا ڈبی جاسی۔ اے سامنے تساں تکن لگے ہو جناب، منجھاں شنجھاں چرنیاں پیاں۔ او پرلی سائیڈوں نالا وے، جیہڑا میں رستے تساں کی ویو دسیا وے، اس نالے چوں جیہڑا پانی ہے نا، اس سائیڈ پر گیا وے۔ اے تکو ہن پلا نی دوسری سائیڈ۔ اے سامنے مسجد تساں کی نظر آئی رہی ہے، اس مسجد نے بالکل کول پانی آئی گیا اور اس نے نال ایک دربار بھی آیا ہوا ہے، اس نے بھی بالکل نال پانی آئی گیا۔ اور اس سائیڈ پر جیہڑا نا تکن لگے تساں سامنے قبرستان، اے بھی بس پانیاں چ ڈبنے آلا ہے۔ اور ادھروں جیہڑا بیس آلی سائیڈ اپر اساں جانے ہونے ساں اس رستے چوں، اے جیہڑی روڈ ہے نا، اتھے تک جیہڑا اے بند ہوئی گئی ہے۔ تساں کی لے کے جلنا واں میں بیس آلی سائیڈ اپر بھی، لیکن پہلے تساں کی ٹاپ آلی سائیڈ اپر کنکریٹ پروسیس دسی لواں، اور فیر تساں کی لے کے جلساں جناب بیس آلی سائیڈ اپر، اور ادھروں بھی تساں ویو کرانے آں۔ ویلکم آخنا جناب تساں کی رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ اپر، اور تکن لگے تساں کہ کنکریٹ مکسچر جیہڑا وے او آئی گیا وے ٹاپ آلی سائیڈ اپر، اور اتھے کنکریٹ پمپ جیہڑا وے اس جگہ پر فکس ہویا وے، اور اتھوں کنکریٹ جیہڑی ہے او پائپ نے ذریعے بیس اچ لئی کے جائی رہے ہن۔ اور اج جیہڑا وے اے تقریباً پورا دن لگی جاسی اور راتی لیٹ نائٹ جیہڑا وے کنکریٹ پروسیس جیہڑا مکمل ہوسی۔ اور پہلے مرحلے وچ جیہڑا اس نی بیس ہے، اس کی کنکریٹ کرسن، اور فیر نیکسٹ سٹیپ وچ انشاءاللہ اس نیاں جیہڑیاں سائیڈاں نا جیہڑیاں دیواراں بنتیاں ہن، او کنکریٹ کرسن۔ اج نا جیہڑا کمپلیٹ پروسیس تساں کی دسن لگے آواں کہ اج جیہڑا وے رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ اپر سیکنڈ پلر تو لئی کے جیہڑا لاسٹ پلر سی، اس نے درمیان جیہڑے لوہے نے پلراں نے اوپر جیہڑا گارڈر پائے سن، اور اس نے اوپر اج سارا جیہڑا سٹیل ورک ہے او مکمل ہوئی چکیا ہوا ہے۔ اور تساں ہائٹ تکی سکنے ہو کہ بالکل جیہڑا ٹاپ نا جیہڑا لیول ہے نا، اس نے برابر جیہڑا وا اس نی ہائٹ کیتی ہوئی ہے۔ کافی بندے آخنے سن کہ اے بہت زیادہ ڈاؤن ہوئی گیا ہوا ہے، اور تساں تکی سکنے ہو ہن کہ اتھوں جیہڑا وا سریے اس نی بیس چوں کنیکٹ کیتے ہن اور بالکل ٹاپ اپر لئی آئے ہن۔ تے انشاءاللہ سٹیپ وائز جیہڑا وا اس نے اندر کنکریٹ پیسی، اور جس لے سارا ایریا جیہڑا وا اے مکمل ہوئی جاسی، تے فیر اتھوں اس نی جیہڑی ٹاپ ہے اس کی بھی کنکریٹ کرسن۔ اج نا اے سپیشل ویو تساں تکن لگے ہوئے ہو رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ اپر۔ اور میرپور سائیڈ پر وی جڑا کنکریٹ پروسیس ہے، او انشاءاللہ کچھ دناں تکر سٹارٹ ہوئی جاسی۔ او وی تساں کی انشاءاللہ اسے طرح ویو تکاساں۔ اور اج نا جڑا سپیشل ویو تساں تکن لگے وے او رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ کہ کنکریٹ پروسیس جڑا ہے او کنٹینیو ہے۔ اج نا اے سپیشل ویو تکانے واسطے میں تساں کی اج لئی کے آیا واں اسلام گڑھ سائیڈ، اور تساں تکن لگے ہو کہ جڑا کنکریٹ پروسیس ہے او سٹارٹ ہوئی گیا، اور لیٹ نائٹ جڑا ہے اے کنکریٹ پروسیس چلسی اور کنٹینیو، اور اس نے اندر بالکل کوئی گیپ نہیں ہونا۔ اور سامنے تساں تکن لگے ہو کہ لیبر جڑی ہے ساری کم کرن لگی ہے۔ جی جناب، سارا کنکریٹ پروسیس تساں تکیا ہوا ہے، اور اچھو ہن تساں کی لے کے جلنے آں بیس آلی سائیڈ پر، اور کافی دناں بعد جناب ادھر آئے آں، اور تساں کی بیس آلی سائیڈ پر جڑا نا پانیاں نا ویو وی دسنے آں۔ جی جناب، میں ہن آئی گیا واں بیس آلی سائیڈ پر تساں کی پانیاں نا ویو تکانے واسطے۔ اور سارے پلر جڑے نا اسلام گڑھ سائیڈ پر او ڈبی گئے۔ میرپور سائیڈ پر جڑے آخری دو پلر ہن چھوٹے، جڑے گول پلر ہن، او پانیاں چوں باہر ہن۔ لیکن تکو ہاں اسلام گڑھ سائیڈ پر اے پہلا پلر ہے۔ اور اپروں بیس اپروں جڑا اے پل شروع ہوئی رہیا ہے، اور اے پہلا پلر ہے، اور اے تکو پانیاں نے اندر، اور اس تو اگے جتنے بھی پلر ہن نا، اے سارے پانیاں نے اندر ہن۔ اور اتھوں رستہ جڑا ہے نا، اے داخل نہیں، تے اتھوں اساں او بالکل اینڈ پر جانے ہونے ساں، ورکنگ سائیڈ پر تکنے پے ہو۔ بڑا خوبصورت جا ویو بیس آلی سائیڈ پر تساں تکن لگے ہو پانی نا، اور پانی بڑی تیزی نال اپ ہوئی رہیا ہے۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا سپیشل ولاگ؟ اور سارا تساں کی میں ویو تکایا ہوا ہے۔ اینڈ اپروں جڑا کنکریٹ پروسیس ہوئی رہیا ہوا ہے، سیکنڈ پلر اور جڑا لاسٹ پلر ہے، اس نے درمیان جڑے لوہے نے پلر نے اوپر جتنا بھی کم سی، وہ فائنل ہوئی چکیا سی۔ اور اس طرح انشاءاللہ میرپور سائیڈ بھی کچھ دناں تک جڑا کنکریٹ پروسیس اس طرح ہوسی۔ انشاءاللہ تساں کی کوئی کمپلیٹ ولاگ دساں۔ اور پانی نی ساری صورتحال بھی تساں تکی ہے اسلام گڑھ سائیڈ اپروں۔ تے اچھا، ہن جلنے آں واپس میرپور آلی سائیڈ۔ تے میکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کریے۔ تے اللہ سوہنے نے حوالے۔